السلام عليڪم آواز نيوز سان گڏ آئون آهيان فرحا اورنگزيب سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. اسلام جي سربلندي لاء جان جو نذرانو ڏيندڙ ڪربلا جي شهيدن جي ياد ۾ 8 محرم الحرام جي سلسلي ۾ سنڌ سميت سڄي ملڪ ۾ مجلسون برپا ڪري ماتمي جلوس ڪڍيا پيا وڃن، عزاداري هر پاسي يا حسين جون صدائون، سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا، سڄي ملڪ ۾ فوج مقرر، سنڌ ۾ موٽر سائيڪل جي ٻين سواري تي پابندي لاڳو، حيدرآباد ۾ ٽنڊو مير محمد مان گذريل رات نڪتل 100 سالا قديمي جماعتن جي پڙ ۾ هزارين عزادار شريڪ، ماتمي جلوس ۾ معصوم علي اصغر جو جهولو، ذوالجناح ۽ غازي عباس علمدار جا علم پاڪ شامل. ماتمي جلوس روايتي رستن کان ٿيندو اڄ قدم گاهه مولا علي تي پهچندو. روهڙي ۾ اڄ تاريخي شمع گل جو ماتمي جلوس برآمد ٿيندو. شمع گل ماتمي جلوس ۾ شرڪت لاء عزادار مومنين جي روهڙي مان آمد، سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا. سوشل ميڊيا تي هيليڪاپٽر حادثي بابت پاڪ فوج خلاف ڪوڙي ۽ چڙ ڏياريندڙ مهم عمران خان جي چوڻ تي هلائي وئي، پاڪ فوج جا شهيد آفيسر ٻوڏ متاثر علائقن ۾ امدادي سرگرمين ۾ مصروف هئا، اطلاعات واري وفاقي وزير مريم اورنگزيب جي پريس ڪانفرنس، سندس چوڻ آهي ته عمران خان اليڪشن ڪميشن ۾ ڪوڙا دستاويز جمع ڪرايا، عمران خان ذاتي ملازمن جي اڪائونٽس ۾ رقم گهرائي سياسي مقصدن لاء استعمال ڪندو رهيو، ڪشمير جو سودو ڪري پرڏيهي فنڊنگ وٺڻ جو عهدو پورو ڪيو، پي ٽي آء هاڻي پرڏيهي خيرات وٺندڙ پارٽي بڻجي وئي. تحريڪ انصاف جو 14 آگسٽ تي اسلام آباد ۾ جلسو ڪرڻ جو فيصلو، P T I chairman Imran Khan جي صدارت هيٺ پارٽي جي سياسي ڪميٽي جو اجلاس، ذريعن موجب اجلاس ۾ فيصلو ڪيو ويو ته 14 آگسٽ تي اسلام آباد ۾ پريڊ گرائونڊ ۾ جلسو ڪيو ويندو، اجلاس ۾ 9 تڪن ۾ ننڍي چونڊ بابت قانوني معاملن، اسيمبلي ميمبرن جي استعيفائن بابت پي ٽي آء جي قانوني حڪمت عملي تي غور ويچار ڪيو ويو. عمران خان جو چوڻ آهي ته موجوده حڪومت هر ميدان ۾ بري طرح ناڪام ٿي چڪي آهي، تنهن ڪري حڪومت بنا دير عام چونڊن جو اعلان ڪري. وفاقي تحقيقاتي اداري ايف I اي تحريڪ انصاف خلاف ممنوعه فارن فنڊنگ ڪيس جي جاچ شروع ڪري ڇڏي، ايف I اي قومي اسيمبلي جي اڳوڻي اسپيڪر اسد قيصر کي طلب ڪري ورتو، ذريعن موجب اسد قيصر کي ايندڙ هفتي 11 آگسٽ تي خيبرپختونخوا آفيس ۾ طلب ڪيو ويو، فنڊنگ ڪيس جي جاچ لاء ايف I اي ڪراچي ۾ به ڪميٽي قائم، سنڌ جو اڳوڻو گورنر عمران اسماعيل، ڊاڪٽر سيما ضياء ۽ نجيب هارون به طلب. ناڻي واري وفاقي وزير مفتاح اسماعيل جي صدارت هيٺ اقتصادي رابطا ڪميٽي جو اجلاس، وزيراعظم جي هدايت تي ٻوڏ متاثرن جي امداد لاء 5 ارب رپيا جاري ڪرڻ جي منظوري، ناڻي واري وزارت موجب اين ڊي ايم اي لاء ضمني گرانٽ جي سمري پيش ڪئي وئي، وزيراعظم جي هدايت تي ٻوڏ متاثرن کي معاوضو ڏنو ويندو. ۽ سرحد ويجهو ٻن ڌرين ۾ جهيڙي جي نتيجي ۾ هڪ ڄڻو مارجي ويو، جهان پور شريف جي امام بارگاهه ۾ لانگها ۽ ملهڻ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران 16 ورهين جو راجا حسين ملهڻ مارجي ويو، وارثن پاران لاش جو پوسٽ مارٽم ڪرائڻ کان انڪار، واقعي کان پوء ٻنهين ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي.